Hello, how are you, bro? I'm from Tajikistan. هیچی اکا.
شعر نریا رکچم رما یک پنجم رما شعر نریا رکد یک پنج شعر نریا رکد یک پنجم رما
شعرهای حرکت 1.5 د kanal da efire ko. شعرهای حرکت 1.5. شعرهای حرکت اکا جونو 1.5 marama.
شعرهای پنجم رمد ردنویسکی شعرهای رکن مرمد کویما
شعره نره حرکت یک پنجم آمده کو شعره نره حرکت که جانای من شعره نره حرکت مرا
Yada karmara dako. Yada karmara.
شرنری حرکت یک و پنج کتی ربنای شرنری حرکت Tutaj podpalać szosę wyżej. Najpierw patrzę ulica. چرا چقدر براش میکشیدی؟ Cicho na pączu, bo tu wchodzi w tak. Zaczynam kulkę do tego. Uliczamy gazowy, proszę. Głupia kulkę do tego. برداری برچی ها قیمتا میسوزن Ej, kulkę do tego. همه فهمم برچی ها Już. بردار تلتا ای حرکت میکنی ردنویو تموم برادر
شعرهای نرمه رو من شاپان شدم شوهرت چاپه همون جا میدشم سهری کو سهر خریدش میگم از zaman نه که پچه بکنیم Hak bakıda danış milliyeti. Millet öyle kan. Tahsili. Tamam. قشنده سر میکرده که جانو مرا ما شروع نخوشمنده چطورم کدام جسور شدگی تو چکا ها چرا توی رستوران رو نکن وارد نمیکنم کی؟ هیچ شما زنی ها جسور شاید جو برکن
شعر هنری حرکت من رمضان کویما Ben onu öpmeye geldim. Ben işi koyacağım sana. شعر هنری حرکت شعر هنری حرکت من رمضان کویما چیکار دادم Abi şey çok ünlü. مرا گفتی Neydi? Kaç dakikası? Ha? Kaç diyor? شعر هنری حرکت یک پنجه من رمضان کویما Bana içinde zaten kıbrıs'ta çıkıyor. فهمیدی بله Bana alıp bu. نه بابا
کی سرش چند کس میبینه از هفته چند از هفته دیگه هزار دلار از ده 8000 از 10,000 در چند ساعت در 12 ساعت کسافت برکردم راهی روز طرف سی میبینی پره بارا شد شیرینی رکن مرا مدکا هری بلندش خون علم شیرینی رکن مرا
آدم درمان دارم گیم میدم Yes Yeah No شعرهای حرکت مرم ادکوی من پرستو نهایی چه کنم من با غصه و علیکم السلام اگه خوب خوش آمدی برا کسو حیرم چند مای 100 روبل برادر یک 5 خلیه گیرم اکا جان تمام اکا جان هر دشه گیرم تمام اکا جونی من یک 5 پول همه پرتم میرم اکا خوب
فوز میبینم اکن آمده کرد سر خشوگه یا نویسم ها نویسم چکار خجو بگی ای خیرشی ها آمده اگه اکه خوبه ای کنجال بلند سکردم از نخیدم برادرم نه برادر 3000 اینجا 3000 باید دیدیم از یکه و سنوید میشه پریزو گرین این وز بین شدی روز 3 توز در برادر دوار 7000 любой тринка 5000 برادر با 6 میزنی ایفون 15 پرو مکس تیتان 256 چیخو стекло повербанк и так комбай оригинали айфон خودش در روسیه باشه مثلا любой جای روسیه доставка داریم 30 20 20 21 ببینم چیه 30 این یک پنج گپ چپ کرد 22 да اینا یک پنج سی уже خوشبختی уже дорогой платный میگن کورد نای اونم خیلی уже яка گپ چپ گرانی سریوزیه میریم شروع نردال شاکه جانو کدومت میزنه برادرای جون اینمی چی پریزی گفتیسن برادرو این ناتورال نیه لوبوی ترینکا برادر 5000 3 توز 7000 وره دارد نوی ای تک برادر جون ای چی وی گفتنه بدم با 6 میزنی برادر ایفون 15 پرو مکس تیتان 256 اوشا پرو تک برد یکم چیزی تو ما در کنیسه خوب بدروی خون ندروی کدومت میزنی اوشا میریم شیروی نر کدومت میزنی اوشا که جونت چانا برد موجه تو مثال اینه مثال با 6 زنی ردنوی ایفون 15 نرخش فور ای مقصد پولش فورتا پولش هم بتیمت برادر 110,000 روبل تو پریسرد که تو 3,000 روبل نگی من بای دادم نکیم تو پریسرد که یکی بزنی 110,000 107,000 پریبل گرفتی زدر میکنه ردنوی در حیات خیلی زندگی ریسک ردنوی برای اما ایگون نمود ریسک نترس موجود که همون تو بور میدک کنی واتسان بلایی چی بخیشی کدام میزنه شیرهای نروشه که جانش آمده بود بود 2 3 4 5 6 1 2 3 4 5 6 2 3 4 5 یا
میره رقم 10 22 کجا 3 22 کجا 4 20 کجا 5 20 کجا 6 20 کجا 7 21 کجا 1 22 3 900 وره کدوم متر 6000 روبل بعد لوبو ترینکا زدی 5000 دیگه پیچت میشه 11000 روبل بعد سه تو زدی 7000 میشه 13000 روبل ایتک با 6 بعد 12 زدی 110 پلوس 107 16000 روبل مرامت چرای نه 900 چون کدی تو دارت کدی ما çoktan şilise. Hı? Ma çoktan şilise. Jak ses mi? Jak ses yapıyor? Kanka çok. Şerener marama. Çoraf var. نفسدی فرچه با همراهی شده چه Koşanda sarı kedek hacına marama şirine. Bana seni seni. نه ساده چی شده که؟ چی شده که بریدم اکجا وره شده کو؟ ده بردیوز یا کجانوز وارش ده گیاه هیچ شده کنه بلده بس هیچ کنه بده آره چه تموم شد پنزینه تمام برم وره سدیس لبوی ترینکه 5000 سه توز 7000 اگر به 6 زدی ایفون 15 پرومکس کی نقش 110000 روبلای برات جوشیده پروشه یا جوشیده پشتا ترایی میکنی سر با پشتا روید میکنی وارم شیرینه خوشنده سر که موزه سر شکل شیرینه خوشنده سر نقصدی وردو اما چه پرش کنه شیرینه زدگی در 6 مو شوا چی در ایفون یک سال بود میکنیم خوشکا نمیبرا نه یکد ای گپت گره نینی تو شد گپت ترس براتن 10 روز نشیده که ایفون 13 پرومکس گرفتن رفتن ردنوی 10 روز نشیده ایفون 15 موندیم ردنوی 10 روز نشیده گرفتن چه رفتن براتن یا سال بازی نکه براتن آدم بازی میکرد اگه ردنو یا بازی میکنم میبینی زد گرفت رفت ردنو یا سال لرکور نیست بزدن
محرم خوشنده سر کده که موزه سر شکن شرنه یه سال در کار نیست برای آیفون بازی کردم براتم. یه روز بازی میکنی با منه بازی میکنی میگیری میره رد لیچه دار خیلی چقدر آیفون میشین چقدر زن سوی بی آیفون میشین این براتم این همی 12 دیدی 10 دوره 11 دوره 12 دوره ای همه رقم کلمش 12 این میشه شه برادر میبیا 11 11 11 11 میبیا 10 میبیا 12 مقصد 12 بزنی آیفون 15 یا 10 هزار روبل جاش براتن خیلی با میتون با میگیری خیلی تو دستودن نه فوراتا بگو اکا دا آیفون میفورم میگو اکا پشتا تا پرتو سهر اینم خیلی بای جوی مسکوه دستفکا میکنم ترد نوی اگر فوراتا بگو اکا تجیکه یا پلوش اکا چخش کنیم جاش درد نوی خیلی مقصد که ای با میتم حوزی ندارم خدمت با مردگی زنم خیلی گرم نیست جاش دا پول پرتفتگی جاش دا میگیری رد نوی که دوستی که خیلی گپ پیتشینه در کار نیستن ما براتن ایو دامون نیستیم اینا خمید زدی اونا 10 روز پیشم 10 روز نشده برادر 13 زد که جون ها مده پولش پرتو مده در کار که میتونی پرتفته تمام که 65,000 رویش کردیم زد رفت پروست مقصد بوزی کردن در کاری نیه که خود 200 روبل در بوزی کردی مقصد تیش داری با 200 روبل آیفون زنی نه برادر یک خورده میدروه برادر 50-60 هزار دا بوزی میکنه یه روزش دا وارا سبت اکون مقصد دی چیزا واره ده فقط براتن دا بوزی پرسای نیم چیزای میل چه هست که 1200 1600 این یا هم براتن دا بوزی پرسای 50 روبل فایده میبینی او قدر ضرر در کار نیست رد نوی двигаться движение родной джуджитса hayot ba کجا در اومدن در کار ردنوی آدمای هستن که براتن یه رقم ریس میکنم میگه بیا اکر ریس میکنم چیز نگه میرم خواه میکنم میزنن ردنو تلخه یا بربر همه کفونکتی تلخه کرد جوجیتسا میکنه وای ردنوی خوی همراه ما بوری برادر برای خلق جنگ وای نمیکنیم در کار نیست روزش میشه برادر ما در ایجاد یه رقم 50,000 میزنم ردنوی مرا بای میتونم ردنوی این مقصد 200 روبل بازی کنم آیفون جدید کنم خیلی گب نیست ردنوی مثال هیچ کردن نمیفوره با ضررش کار کنه حیات هایی هیچ کردن نمیفوره مثال با ضررش کار کنه من براتن در پرسای ایره آیفون همونم براتن یک کرو کشم 100 روبل فایده بینیم تو میدونی که من چند سم ضرر 12 این یک چیزو را که مثال وارد اکن در پولی کلون 1000 روبل 10,000 خیلی کم دیویژنی هست 10 این یازی برادر با 12 زنان نمیتمش برای که رقم پر نکرد 20 22 هایو دا آورا نشه هایو دا مقصد که دویگاتسا دوشه چوا مقصد ریسک کردن در کاره برادران مثال باز شما با 200 روبل آیفون مثال اون واقع میگه که یک سال اگر بازی کنی آخه یک سال رنگ تا اکا مثال دا 100 روبل اکا حساب میشه این اکا این 100 روبل اکا پول تا پارتو بره هم پول کلام فورد اکا چیزای کلام میدروی ریس میکنی سون پارتو یک 5 با پارتو اکا توقیه اینه اکا 3 رقم اکا کی دوره اکای منوچر اکای علیبک دا اکا جون رقمت یکم رقم با تی اکا Ayuda maqsad ayuda gapı çapkadan da kor Rüyasları nişan dadan da kor دو چوتش Çok hadi
مالا گوش نه هر دو سابرازید کنی چیا؟ ما گوش شده چخنه؟ همین راز برات که ما میون این همه پتن ها دل راز برات کنی دو سه خله نه دو چهار دو خله چهار کجون هی شو گوشه مالا هی ردمای دو چهار خله اکای علی بگ یک پنج هم میگیری برا مدبته تمام یک پنج کی در میگیری اکای علی بگ رفت آجی اومد 1000 روبلا همه 1000 روبلا اخته که علی بگ دختری کوچکر بعد چشم باشه چون کسم چون میشه روش کردیم دختری کوچکر چشم چکر Allah که من جوانم دو سلام علیکم دنیا پر از جوانه دنیا دیگه تماشای چشمات نامه برای مرا طرف و خود دید نه اکه کی بگو بود برادر تم نونو تمام جنگاس алушка دوستایکو آمد کرد بی دختری کوچکه دختر کوچکگر سفی هفتم باشه اوجه چندتش هم موچکر چند خالی دو چهار اکه بگو بود زن بیوش زور بود نکرد بچه های بیوش دیگه چیگه تگه دختر کوچکگر سفی هفتم باشه اوجه چندتش هم موچکر اول اکه بعد جون بعد اصلی توزیه پشتی همش دکسم چورتا گپی با منه تمام کردون چه تپرتا بکفی منو خیکادسه شما دارین دو او دو چور گیر یاد کن گاینا کلدی پرتو اکا جو میره مکه بگی بود اکا بگی بود خودن پرتو اکا الدی یا دویگا تکنه خودم دختای کوچکگر سنفی هفتم باشه اوجه چندتاشم موچه کرد اول که بعد جون بعد اصل میبرتا میکنه کسل اکه اول ما گفتم دو چورا آخی برادر اینجا دو چور نویسه پولم پرتی رد نو چخی کنم من شینم اکه جان اینی اکه علی بگ اکه اینی اکه شینم اکه شما را جدد کردن در دا دیویژن دیویگت سر ردنا پرت آخرت نو ها تکم دختری کوچکگر اوجه سنفی هفتم باشه چندتش هم موچه کرد اول که بعد اصل بعدی اصل او را بردن کردن کسل آمده ردنا چوتا خنده آمد شما سر کن این آخر دختری کوچکگر سنفی هفتم باشه اوجه چند تاشم موچه کرد اول که بعد جون بعد اصل بردن تگی دور کردنش کسل میره شروع ندال شرکه جانو رقم سه تنالی دل دو چهار کجون دختری کوچکگر اوجه سنفی هفتم باشه چند تاشم چکر اول که بعد اصل تگی توربه بردنش کردن کسل
زندگی و برون دونه نمیدونه که خونشه شدن اکایی که من چرا خیمه و دوش شد اکایی که برای خلقسته شد اکا دوست صد خیلی خونشی برای چی؟ اکای اهلی دین باید دو چور دو صد اکای که اکلی بیک اکا جون نول مرن شرینر که دال شکو 23 20 اکا 22 20 اکا بگی بود شیشی دیو خیراده نوی 20 اکا 10 اکا 10 اکا نه اومده دی پولش بریکی ای مقصد دیر میبیده اوجا که دیدی کو کدیه که دیویجو خواه یک 5 پافتور رقم 3 و 6 یک 5 میره پافتور اکای برای خلقاز باز اکای اهلی دین نو یک 5 پافتور میره علی بک رادن نوی بختاری پس تموم اکا یک 5 یکی میگیره کو تموم چیکار می‌کنی اکای بک بودم یک 5 پافتور اکای که اکای علی بک یا اکای بک نه هر اکای دو بک یک نسکا او فهمیدم هر دیشه گفتم بگی بود گریف مقصد هر دو آدم باشه اکا جونو مثال رفتن گیره مثال یادت پس کدسه یادت گرفته سی چند سمه 200 روبله پارتو رادنوی اما که نده توری خیلی خیلی که اکا جون ها گفتیم میدونم هر دو یک گین اکا جونو پروسه مثال نمیدونم کیفیت چه چی دیده سی شما پارتو 200 روبله اکا چی سرکن پرتوفت اوجه سرکن پارتو کجه نمیدونم ندیده سما که اگه جا پارتو تسویل نامده رفت از میبینیم شرش ببینم بین شاید ریسی بر بین شاید اختاری کوچا کردم بوشه چند کرد چند تا شامو چکر اولا که بعد سال بعد یه سال شده شامو که سال نول میشه آمده اکا نول میشه اکا کی بگی بود یک لحظه کدوم میزنه شیرای نباشه که جا آمده اکا خوش اکا یکی دو شاید اکای بار اکا شاید اکا اهلی دین نول اکا جون اکای بیک بود اکا جون کنم نول شورکم 20 اکا 11 اکا 21 اکا 21 اکا 20 اکا 11 اکا 10 اکا برادرها 21 هسته برادرها رقم 6 و 7 اکا جونو 6 ورق گاز 7 اکا ایکی منو چه 300 ورق دراسه رکا بخیرش کردی شد دهنیشی چورا کس لیدی که لیدی نکا جون 300 بپرده اکا جون پاتو اوه یک پنج اکا بوی شو اکا ختونه
بچه کشتمونه ده گرد نیست کرد اینجا دختری کوچکگر بوشه سنفی افوجه çantaşa muçakar da vallakan bacon badasan asala buradan taypa zenka uje kadanış kasal Yo digana gumara sal ki tegarani pastupkayni toka desti davroyi moda nabed moda ozi da bayni dhtaro shidayno dhtari moda بسه چورتا گپ ترسا خیلی کرده سن هیچ وقت مرا نرسا بگن شکمتم شا وفا ادانش میبینی که میرزا خفا بسه نکت تیگرمان کردنم شوا دایگم حالات خیلی کرده ستی مایم اینا موگا پیچاب هزی میرسما والختا باد خالاتا Badi холада мата, бади амада тата, бади атада чата. Хекади общий планета мегин. Мерасым хамата. Ne bana kim bu dokuyor? Ki? Tık onay. Arası. Hayır. Raf akajon ozime binem aka. بعد جیگر بعد اصال اتحاد شده کسال غریبی تو خوش شهرینر آمده کل دینه خودت آمد برادر زندگی ما رو پیچ کرده رفیق بیکن بده غریبی تو خوشته قدم çocuğun katuyu bana şiddetle üçü kurtulmuş. Ahmet Aka Ali'din boy. Aka یک محمد جون Çıktı tangaltı. Ya kavma. Що ти میگه цілий день ночнамалися чорта Nol şiddetle ki Mahmadi Akazon Aka Ali'din boy işmem nolay. Пото, джаги чота двигаться шидеса танто движение да пише махуз мезани тна калени Hamaşmış ya. شعرهای نری اگم کس اگر پول بروا من اون دستکم بنده Yürüyor çadırız. Yekebe salamalı katitim bakıyor. Kebene Salam aleyküm keve Gapıçap şiday çepe Пол неҷа бародаро фристайлериним хе гап чапо инаме мегири рақама баъди фристайл уҷе сар меша рақами инами ҳози бо двара кадоме мезана бигира бара Meşallah Bigli Şazırı Haştar Yekebe salamalı ҳама сад мегем инамиҷа вигри шамумоде мазоро ашсад бародаро мерен далчи шеройна двигаться и масал кадом мезана шеройнари ама девона шида девона ша девона да девона хона мерен ҷуҷитса ҳамин ҷуҷитса баъди ҷуҷитса чарица баъди чарица жарица ах ты красавчик шуди беақл мерем далши Şöyle dalga o. бистияк акаҷон Kafın kasete. кайф кардисти не акаҷон кайфа болои вай кина акаҷон мо кайф намекунем акай руҷимай алҳамдулиллаҳ бистияк ака кайф мо да намезеба мо кайф да намезебем ака бист мо простам халеем ака шодӣ беақл меган бист агаро бишиносида Meşhur. бист акаҷон шодӣ беақла мешиноси ака бистияк ака Dalga boşuna. Garibi tokaş. бист акаҷон се рақам вара наҳсадӣ аста бародар Rakam yak Akay Mahmadi. Rakam 7. Akay Manucher. дар любой намуд ака либек стил дар любой чин хе любой стил мехонам ака дар кор шава мо баъди стило дорем стили намиси хит кардесен инамиҷа ҳар каси нашакил Yak pandar Akay Ali'din Akay Rakam Akay Manucher.
چه گفتنشو همش نشد چهارپا بکر جون گپش نیست 500 اگه کسر زرزش خواهد میکنه نمیره قموده قطعیتم بچه چه از بین دخترون و دخترشی در موده چه جانم توی با مزش جانی و چه گفتنشو پارم بشه شیرینه چورا پاپ کی میگیره که 500 دی کدوم مطمئن کدوم به ما شدم از دیدن روی تو پس قابل بچه کنم اصلا فهمم چما میگم اصلا فهمم دلبایی مالبایی بام زمین دلبایی میگم مرحمت اکا جانو شیرینه یکی به سلام کاش اکانسته چورده پاپ ایده پاپ اوده پاپ کیده پاپ همه شده خر میگه بگیرین مرا برین بر ستا کنه مکتی اکی و این اگه پچپا بینین مو اشمو انتظاری دورن برده بازی میبینی که بعدی 2 مینوت یا نمیدونم بعدی چند قدم بزنن میگیرن ورره تو تا و پوتا خیل کردی تای پیچکا نگو دیگه او رسال اصالی تره بردن کردنش کسال بریم شروع نردالشین که میگه کیف کردیسی ها کیفه که وقت مرخ تخم میکنه هم وقت میکنه ده دوازده مو در کیف نمیزه بکم مو کیف نمیزه بین میریم شروع نه اکه یک گوش چوکه محمدی ردنوی 1800 تنگه اکه برادرای جون رحمت 1 4 5 2 کی میگیره اکو یک کنسته تمام اکرم شما سخن کنه ما سخن شما را گفتنم 5 بفتور اکه علی بک برادر حوزی همیجا یک چانسم برید 1800 برید ردنوی اینا نمیگیره زده ایستم با رقاموی شما با شما گیلا میکنه نیمو 4 تا فریستایل بامانه بدیم برای در اومدن در کره که مقصد که مدروی دیلی کشاد کتیا که مثال پولا پرداختی میگی کدگیم شخید که دوستی که جان باید خیلی میبینی که زدی او شد شوارد نوی یک 5 که محمدی اختر ده گولی تمام اکا جان ده گولی میبینی که میزنه آزی ده گولی چند زده بود؟ 1 زده بود یکی به سلام اینه که تو زد ای بله ده گولی بیستی اکا 4 گولی کردم به عقل نستم میگم به عقل بگذاریست میگم دیوانا کرد بیستی اکا جان 20 اکا جان 20 اکا جان سون پرتفتم حاضر میبینیم برادر 20 اکا جان 31 اکا جان 22 اکا جان 31 رقمی 6 وکه برا خور از 300 کم زندگیتن 100 روبل یا کن 1400 که رحمت زنده باشه کن اکه کی علی بیگ برادر او پرتو 100 روبل دیگه سه خولی نه چی گفتم سه خالی اکا جون دو چون خالی دو چار خالی اکا دو چار خالی یکی به سلام علیکم
ای برادران ده کم گفته اکل بک چند سمایی 100 روبل ای اکل سحر یکا بازی داری 100 روبل یکا جان نموجید که خدا کد ندونی ردونوی ما ای سحر یک گفته سیم یکا جان 100 روبل مقصد چی خیلی چور تمام ده اکل بک دیگه چور ده اکل کی پدام عجب ماننده پریبانا اومد دلم می سرش کن پول پرتو سرش میکنه ردنو ای ردنویا پرتو 10,000 3,000 بازی گره نمیره من بودم شروع برفتم شهر غریب دیدم و دمار بنام آنا سبر درو کنه میشم دور شده پرواز دلم تنگیات آنم شیر آواز دلم تنگ صداتا نتسختی نسایاتا توی برهنی آمد سرشکی آنی شده خیالات آمد نال مشی کف دیدی پامو عشقی سنم رقم چنده؟ رقمی 607 بریم بچه بازی سریوز نه بعد رفته اگه اینجا نه برادرم مورم ریس میکنیم باید میکنیم اینجا شما 100 روبلی ریس داری من 50,000 12 20 اقام شده دی 600 رو بود 22 11 600 روبل ما 600 رو ساقیه چه بای دادم بودی؟ ده 20 31 دلشی برادرو 5,000 5,000 31 کدوم شد؟ 31 گفتم ها؟ آه کدوم رقم بود؟ آخرش شک شدی نه 31 بود نه آه 31 کن این برادر چکش نه اومده خید کن بدانم خریش زبر و چای میدونی چای که کسر میشه دل شیرا تمام کرده بازی گپ چپش میکنیم ای برادر بگیم بگو بادم جنسی برادر چی نومه یه لطره بردگی نومه هم رقم ده زده بده بخشش برادر من ای 6 انه دیدم برای که مقصد یه چی قبل من هر دادم مینوس میکنم رده نویا رفتن نگیرم هر دید یه آدمه مقصد که خیلی گپ چپ کردن در کن نیست خوش اشوگا رقم چند اگه رقم ده من 21 بوده نفر من خیلی 31 گفتم برای که تو شنید درگاه کده دوتا درسته 400 بشینه 22 21 20 سارا بین شد کن ده 21
11 10 22 شود رقم 3 که 800 که محمدی 400 که جونی ما چخه 22 20 برهمش 34 28 دهولیه 11 هولیه دا نرد بینم نرکالله شرای نرمنیم دا دلشی گپ چپا مپزونیم 800 میشنه ده کی 800 میشنه؟ هر چه ده تنه سیستم 800 نمیشینه دا 200 داشت 400 پلوس میکنه 200 دیگه رقمشونه برای چه 80 ما رفت استی 600 داشتم اخوی دو کن باز کدم این مقصد یک کن اومد رقم 322 زد این حوزی یا دویم کن زد نه این سیم کن شون میره بچه 600 میشینه حوزی مزد رزانه کم نه خیلی 600 رو بفتستم که هر چه دیا کرده هر جان تمام همی که چپ نوستنگی حالا دلشیشونه که نیترمزوی هر دیشت رقم 2 زده بودازی نه 4 زد 4 زد اوزی مقصد میریم برادرو تشینه لاوید میکنیم همه که کینه دایرد نویا یکم خیلی سامنین یا پامنین نکنه هایو دا برادرو مقصد گپ چپ کنیم رنگی دودار نشیم پیز دسترادا تل نشینه اگه تا там باید میدونی چیه میدونو یا چیزی تو کی ندونه مقصد هم از thank you very much کاروچی thank you very much thank you شهرامک و گروده شهرامک میگن مگه آلتن من به نجده میدونم چی کنم برای های نیولی برادر هازی مقصد گپ چپش میکنیم ردنوی هازی پرسته بازی های برادر من کدام میزنه شیروی نه 4 زده بودن شوگن ای پاگه 23 ای دولار نه پاگه 23 نیست 22 پاگه رقم خالی هستی ربی پاگه ای بچه успокойся родной ما سر گفتم زده استیم میگه مکه کی خودت پیلوسی بوین اومدی گفتی آخر در رقم خالی هست تا که شرمنده را باور که تپید کردیده برادر باشی های برادر 2 4 شما زده نوزی میرم رقمی 5 22 را بی 20 21 ردنو خفا میکنی بولا من 20 21 20 برادرو همگه میدرویم کفون همه نویسیم رقم 1 5 محمد یکو تاکی سیمت میکنیم ای برادر یانگر میدونید روز 23 چی پدر کمه کردن چی بکده؟ بله من رد چند سال دارم 0 ردنوی با تربیهش گفتم ده مقصد 0 نولش کی 0 شده که مشینی خرید اکای محمده که دادم 80 کرد کدام میزنه شروع نه او شوا گفتی پسلت پولم وین کده جرون نولا برهمش نه نولی بکن پرو نولا برهمش سایمانی برهم 21 اکن 21 اکن 22 اکن 20 اکن انا گپ چپی الویدین میگن ایران 22 اکن ای وی آن انگلیس بله خفه کردی اکن 10 بوده خیره اکه کی بخشش اکه محمدی برد
Čo tam berahmos گرفتستم ده سر رسوما کاروان سخواد و پرای را هسته اگون بجلک برمش بزا برایجا بزا وانگوزا اوگا پچا پیوده نفور ورادراسته کجانه ما 8-9 سادیه 9 سادی برادر 9 سادی ورادرو تاکسی پاتانه 9 سادی ورادراسته رکا شرینه بیا که علی بیگ udali risk udali میکنه ورارم ابنه زر risk زریاشینه مثل udali میکنه او بیا این اوخی ورا اکا ای برادر خاک و گریشچن بگیری شانسم 6000 میشه برادر تو در جالکه 900 در پارتی 6000 گیری اگر جالکه بشه بگو برادر جالکه من میگم اکا ما خب کردم تو گاو نزدم برادر هایو در مقصد که استرادت نه دیست وقت کردن در کار مقصد یک چنین چیشه و آخر ادنای همراه ما بودیم میشینیم اکا جون همجا مجازی 50 تبایی دادیم اکا در پیش شما نه شما سال دوباره پرتفتیم مخطب بیم بچه کنیم مخطب بیم خطب نرسیم خطاب شما برای خطب چه؟ نرسیم اینو میگم اینو میکی موشه دیپلامات نبید این من خیلی دیدم وقت نگم آه دروغ نگم بخیر شعرهای نه سعدی بیا بدرای شعر بچه سرد روح و روحت زیبا وجودت به بالا بادا هر کجای قدم مونی اونجا نگهدارت خدا بادا کشک آخی نیازی اکم ندارم نشم الحمدلله رب العالمین میشم شکرانه الله چی باید تیرخب به مهر شده تکرنی به مهر شده بخدان کدومایی؟ چه کدومای کدومایی؟ کدوم ای بلیرم گلستن خیلی نسر نسدی ورادرو گرنی به مهر شدگی کش Почему ты меня не пишешь? Самира, чё, Парвиз, шуды бака. Почему ты меня не пишешь? Чё бенависи? Еще бенависти, خواهشنده نبوده کجانو یکیسه ها؟ اوه نه ده 20 دهشم Neyse adını ayırsam suya mı canım? Kapıyı ışıkı. Ne? Ama dayı Murametonum rayon payono da gaz doda. Gaza bıcı na tormıza. Hit kadi hayo da yaçı bışaki. Bışa hayo da bozin. Garada tayda siyodan ne. Hıdıt bışa babin. بیا تیزت کس هر وقت کلیپ سلام می‌کنه. Sara darka. Tram braç karangi. On sifi afka salıçı. İstedi. بیستیا 22 شود ترانو رقمی اگه که محمدی اگه جو حضورش که باشه کمش دو چهارصد کمشین اگه بود که علی بیک اگه جون پسته پفتو
اینجوری کنم سام دلم مرم از شراینا خواهش من در سرکه باشه این تاکسی لما يعرف الشيء سفران چی؟ يعرف الشيء لا گانستر بی شدي وشيك میگم نه چه دیدم شدي بلاتنوی دو هی برادر خاکی پایت هسته که تو منیسی و چور منیسه او خیلی هوای هر دوتون نویسه چیکو تو میکنه ای جان تو ناسد خیلی هکو چک تا پرتو هر دو نویسه هرکر بوده یا تدمی نویسه یا تدمی نویسه شروع ناری هرکه یه رقم 14 سرکه خالی بای دلی بخترم میدین چه خمیون برد چیه نمیانی کن بای چبو بخواه برد چیه شما عمل تجربه زیاده رو دیدی نخی میکنیم فهمیدی دوتا پس کدک والی میگونی چه گفت چه بیارم باشه من نکردم خیلی اگه برو کار مرا نکدگیم در جیزم باشو نیسته نام خیلی شده گانستر بود بلی نه بکنه چیه شدی به عقل خیلی شدی به عقل شدی دولانی میدونم شدی به عقله شدی به عقل چند این میدونی شدی به عقل شدی دیونا نه من شدی به عقل میدونم تمام هی برادر گو خیلیت نویسه بابای شور می نویسه هی برادر آی وای دنیا چه خواهشی ما بمر با وطنی فتن فیدا بارک کنه کی میکنه کی میکنه Почему ты не двигаться? Ходи хапку бей там что-то. Почему ты не двигаться? Изур дай кун додар. Ты помнишь, мы خدونا؟ چخلی؟ ай помнишь, خیلی بسیار. پدرش که براتانی میگه دورم رفتم. رفتم باید ببینه آمده که خرید. Masalı taraçan dejan çeke. شده به پس که خواه میکنم رقم ششه میکنم شیره نری حرکت مرمد برادر موسی گوزنی با من شدی بلکو شدی چه دلبه یو چه دلبه یو دیدی بارسیگا da kaça? Akacağım bak. Akacağım bak. Akacağım bak. Şişpüstü değil. No sate. Hani biz de ya bu. Acı sabır. Ne bakalım. Baktı. Лучше? Вот это музыкая хандакуне гул. Хандак. Песен. یک خنده کنی آ دو خنده کنی آ دل به عقلمت شدی به عقلم رد Короче, фамилии как тебе зовут? Алиса
Ty хочеш? Я не хочеш. Ej, mate. Várame. Nesta da ujo pati. Халта там. Nesta. Aha. É gangster. Mada sal. Moa sal, też na ciaciam. Brat reska na связи. Kudi ne muşava. Di. Boğa kadar ki. Gangster. Marama da kaçıyor çağrı şaş. Çağrı şaş akida giremeyi. Karo, kafama falan. دهنت مت یا هذا ضربة خالق نکن. حكومة يا Karo, هم یک رومان. Maravilha. Ego, governor sapato, banca, logo. Reed. Reed. Café que eu quero mas o que? Pegar tudo isso, mas eu não sapato. خواهشم دا سر کرده که اوزه سر شکشه رو نمارم که جنو باش نه خوی نه تاکسی کتا سخودید کتا نخودید نگاه مرداقه تا پس دگی سرش اکای ما چور شش خونه شری نه چور شش اکای علی بی شدی به عقل اوکی جو تاکه چیزی نیست بود بارم شرای نر خواهش مندو حرکت ماره بالا های میکنی از نومی شدی به عقل مرم خوش مندو سر کشرای نر سلامتی هرچی رفیق مشتیه
میشه گوش کدگی شدی. حتی همین خواهر آلمان قلمان سکامان حاضر اکر جان 4 و 6 گیرن و پکریبت نمیکنه راد نو آلمان پاتیانه اولچه شدی به عقل کدی با تاو تید فونتا چه؟ تاو خیلی این بازی تماشا کردم کسی که دیگه کشیدم چی باید کردیم من؟ سکامان ته دقیقه؟ یا چی نوشتم نه ماره دکه جنو 4 و 7 10 سرکه 4 و 6 دکه جنو خیلی 4 و 6 مرمت خوشنده سرکه دکی موزه سر شکن شرین مرمت دکه جنو رقم رگی موزه سر شکن مکه جنو
شما ما درباره شخصیت خلاص نکرده. اورا آمده دست هسته؟ ای شما شاید ما خلاص نمیگیره کنه ما علت ما رفته. مرسی دوست ای شده نه برا کنم نه بید تو بخورم برنامه اول من کلیسا نمیسیم مردم چون ما میدونیم که من نمیتونم نه عصبی میشم چیله باید اکر واتساپ دانش پول تا بازبانت کنم اکه علی بی که کجان در واتساپ بنویش در واتساپ بنویش کجان مثل دایتش کنه برادر 4-6 اگرم میریم اکر آخی چیکار کنم اکر
Kızıyor ki ama Osmanlı tabi mefhul. Xitay ki Майдача бозӣ салом бозӣ ваалайкум ассалом бале бозӣ Aleyküm salam. Xush omading maydacha. майдачаи калонча хушомад чору шаш мада қарз яка биё ба худам қарз бозӣ накунем ҳамин ҳаё дахилмон ака дар таи қарз бутем сезем мешавад соз майдача чору шаша гирем та бина дасти ман ба аллоҳ рӯзаш мебуракунеми даста дар куну назанам аз сар чия каланфир бозияй не бозӣ нестай Buje? божие не божи ништай мадда картам сум нестай акаҷон бовар ки ман инҷа барои 30 рубл шуда ба чияй Выставка. Фото. Фотография. мекунами бозияй бозӣ мекунӣ خیلی مکنایی ها خیلی مکنیم ای مکنم مقصد این خیلی پول همه پرتای جیان گوش کن 4 و 6 همه گیری گاز ما میتیم ما نمیستیم همه گاز تو فقط پلا پرت و مایده چار رگینوش نو 07 میتونم پتسنو 07 رگین 07 هم میدونم 24 خیلی گاز خیلی گاز بدری ماشین میرزی که گاز سر دو سر رو پرت بازی میکنم پرت ها کردم همین نداره من کنم 800 چوتا میبرویم نداره تایوتا پرادا نداره ماشین میخره یکی نیمایده چه میخره دانمونش میتو خمخته 18 دوره مایده چه این مایده چه یانگه Sola zona sa akati an nakne ke نه من تعریف دارم خواهم مقصد ما تانا دوست دار نیستیم ما تانا کنم نیستیم از اینجا به جیل خیلی دوست خدا راست هستم اکر براتم واسه نشه چی با مرجدت داره؟ مترجدت ما در جیزنه ما در جیزن جدت نمیکنه مدام هیچ خیلی گپای مقصد هایا دم خیلی مجدد ساکن بازی را که ساعت یک شد یک شد نه مجید نشده که اوزی وقت دو ساعت دیگه بیا که 4 و 6 مایده چه دامه گیریم چخلای جاش صدقه میگه شوگه عروسی شوگه ایده حرمت شوگه را میدونم میکنم اگر نه ما ده حیات براتم زدی اگر 4 و 6 زد در حساب خودمونه اگر نزد در حساب مایده چه رفته گیم
ولی 9 ساعت ده ساعت 9 ساعت با ساعت توجیکستان حساب میکنیم مای قوای بالان نیستم که به خاطر خطای شوگا Boş bırak. عروسی شوگا ده یعنی ما تو جیزنده ده اگم کس پدرکه نمیگیرم رقم چند زده که بیگه Bey gofت. رقم 1. Ya. نکده اینا ساعتی تو ای در توجیکستانی ردنوی تو بر وقت نمیگی توجیکستان در چیگه خبره ای ردنوی کنی ایسگی ریسک ما میبینیم امین آه گپش نیست ردنوی بیستیه 20 بیستیه 20 20 ده 22 تا ریسک خانه داشته تونلیش تولد نمیشد یا ما شوخی تا میکنه ردنویش میبخت بلیسکه بلیسکه به اقام O sağlam. Çokali mayda çama niştiyaga. چند برید یک Jak zat ko aka? Haydi bisdi jak broma. İmayda çara. ده بیستو ده نبود نه ده 21 بود اکا برادر دو 21 ای برادر خاکی پایا تو جاکس ده چی اکا برید 21 برومد باشه نه برید اخی 22 برید مده چون چی نگو نفسم هم بازی را نمیفهمه چی بخدو نکنه مایده تا مایده چه اکی جمعش مخواه ایستوری چه دستن کشه اوجا ای بخواه کش بولتو جوه که من اینجا بولتو وای ما رفتم زنده باشه که علی بتمین من هیچی نکردم نه سلامتی ها گفتستم تا سلامت ها پشتستم مایده چرا بیرمش انا جورا انا اکا علی بگ نگو اکا نگو شاکی این مایده چای کو اکا علی بخدت پاپالش که بروا شوگاناتو نیست نه یانگاتا برا هم اینت چه میگی یانگاتا مایده چه مایده چه گاوزا چی گاسته خودی تا چه میگی ویدیو ایستورم که اینستاگرام سکچ کنی ما برم اجی من این تلگرام میگیرم روی باتن چه ویدیو شکر تیه پرسیسا وایده چه برفتی مایده چه تو رفتن نه ولی خیلی کدام رفتیم اصلا ما سلامتی تیه پرسیدیم تعطیه ندادیم اده اصلا ما سلامتی تیه پرسیدیم تعطیه ندادیم همین جیانه بشه نه اکاد بشه که بچه هم اکاد بشه
خیلی که آمادش مونده شدیم اگه چی گفتم همتون بعد ببینیم یک دو بس هر میکنه مایده چه با نشتگی و توداری داری؟ میدونم که نه پیه میدانو چه اکو کل میگه شو گیرده نقفه بشون ای چیز رو بکنش نیست شکل دارم رو جمعه سایت چیزم کلوز دوباره موزیک چه موزیک شو موزیک شو تانس işte. Neyse. Bir yere gidecek, tercih edeceğim. Tercih edecek daha. Umarım. Umarım aşırı ne dövüşeş çorak acım. Nekabi bayam milyon çon kapatmış çıkış kadar ondan öpüne. Çın soruyor. Hafta ada. که Nek. Ha. Ki bazı da hafta diye gazo da hafta ceseda şöyle. Değişme durumuna belki değiş. Çünkü bayağı tumba mükemmel. Premom. Zapis en fibra. Paquete aí. Biz yakın paga bir siteye. Ruzi akşam biz siteye fibra. Arkadaşlar bir yana kapatacağım bırakın. Saat 12 связь kalan akura. Kesin maksat padaka kadar ruzi yakın maksat ki dikkat payda olmayacak. Sağlayacağım bize düşeni kardeşim. Dolia, значит, миться, не становится, мир стоится.
Короче, мне эфире как آتش ذوب میشه با تو که کردی یعنی ترجمه دیسمگو اینا بگی خدمت دستکاری بکنه خیلی گب زدی خدمت دستکاری میکنه بگون گب زد ای گانستی ها؟ ای Musiałeś, ja? Favoral هم 28 بدن نهمالی آیفون رو بردم همین روزی چیزی بچکو دکون پرستیم رازی همون روزه تاگ همین چیز آیفون ده کالندر رو می‌نویسم که فاده اینجی بکن پرست yakın da çıpradı nahum da çıpradı ama dönem hani yine bir rozuştan var yani bu vakti böyle dışarı bemişti çaşo var روز چهارم اپریل درجه سوم اپریل دهم اپریل درجه manam ya drogu da hani kendor stadı دو دهم اپریل kendor ki نوسه شعرین هری حرکت گفتگی استراتژی سرمایه‌گذاری kusura şu var tartışma kal زمین من در کلاس من روز بعد شنبه روز شنبه رسید پونا نمیدم دال بایم چirkin kadın Lagan sevdiğim sebep bekliyor atıl yapıp bunu bu iki خودم میتابه میام میتابه sevdiğim kurçuna برادر برادرشی
هادي تابریکو نه باش دیگه شد و برای این گفته هستم تا تابریکو شما تابریکو نه ماشاءالله سانه چقدر تابریکو کنی خواهشمنده از سر رکت میکنم روز سرشون که شده نمارم خواهشمنده از سر رکت میکنم روز سرشون که شده نه
خواهشان سر کردن که امروزه سر شکن شدیم. Şeriner yara kaçan aramada kodu çorşar. خواهشان سر کردن که امروزه سر شکن شدیم. مرا
خشنده سرکه چرینه مرمه شرینه رخمورگیم زستاشی
شیرای نری حرکت برم ملکان قشنگ سر کردن که امروز سر شکن شیرای نری قشنگ سر کردن که امروز سر شکن شیرای نری سیگنال پوی مجدی کنتی ندنی نبای
قشنده سر کده که موزه سر شکن شده نمارم که همه کده مکن کش بشه اگم دو خوی که بوی تکنه تو بچه خبری کدام اگزری اکاتون دوده ندوره یکا پسره کنده برهمش ده خنده شده شد ده خنده شده بله اکین بخنده دهانه که مفتی خان چه کنم وای دادم میدونه долбоёб, бля. خنده برم شمی و دانم
اکا کدوم اکا ولی جان 2 و 4 خالی اکا جان اکا ولی جان 2 و 4 خالی بچه چه حاجی شادی ما میگیرم تمام اکا پول تا پرت و تمام اکا نه کسال شدیم خواه شد نه خیلی کساش نه تمام اکا پول تا پرت و میرم راست شد پرت افتمازی نامده بینیم اکا کنم آمد اکا یا نیست چه شده چند 400 200 میشین که ولی خیلی بیرم دستش بگیر دید یا بابا 200 من یکی سی بوشد 16 من دادا ده اکا جان 20 اکا جان 21 10 اکا خب 21 اکا 22 اکا 22 اکا یک اف برای جان یک اف جان ما برادر شرکوی نه یز خواهی بکنی اما مدره اکا جانو اکای ولی اکای 400 راکت هم میکنی اکای ولی اکای کی رقم تمام اکا جان یلا کرا میزنیم برادر اکای بار اخر گاز اکا اکای بار اخر گاز خدا کد نشنی رقم فرده کسی تامه دروریم 3500 اکای ولی شد چک میپردوی تمام اکا پول بیا میکشیمش چی بله اکا نه چو تمام 200 کنم آمدستی یا منو دا اکا جان و همین سبت بانگ بینم اکا بلا 200 کنم آمدستی اکا نمیدونم برای چی پرت و براتن
سوال شوکات و چرت و بکافونیم. کدام بزنه شده شاکی جون شما میره میگم سانده بخلو. صفم بچین میجیم نداغم بخلی خدمون دا بگالده. بره شهری نردال چی اکای کی دام جاستی برو ولی اکا جان هستی اکای ولی شو. آمد اکا بریم رقمی یک 20 اکا جون 20 اکا جون آمد افیر تپش که برادر 21 اکا 12 اکا 20 اکا 21 اکا 20 اکا 36 900 اگر اگم کستروی هم آمد 36 اکا جانو. 36 اکا جانو اکای کی؟ افیر تنی خیلی پش که برادر اکای رقم 3 اکای ورخل گاز اکای اختای مادی اکای رقم 6 900 براد رو. یک پنج گیره که محمدی این اکا چهار خوله تمام اکا 900 پرده دو وقت برد راسته او دفعه شون 400 بود که این بازی دیر کدوم این بازی در کردم نه ایش که در نکرده اکا جون دو وقت پرو سخولی اکا وارد خولی اکا جو تمام اکا جونی من او اکا دیده چهارا نگیرم اکا چهارا خالی میشم اکا جون هر چه گفته استیم با فکرم هر شب بگیرم ما رقم 2 و 4 اکا جون اگه هر چه باشه 2 و 4 بنایست اکا جون اکا ولی چکلش کنه برادر یاد شد رو یا هر شد نحسن و من فهمیدم اکا جون مقصد شما در گیرم یا چهار اکا جون دو بیایده شما
آمد 900 تون آمد اکجان مقصد شما دا دگیرم یا 4 اکجان شما مقصد چی خیلی удобнее айтона да тамом акаҷон ба зарам нест акаҷони ман ягон гапш нест бародарои ҷон ҳамаш пир шава шерои нар 6000 вигриша тамом акаҷон чӣ қадар шумо додам тамом акаҷон бе ягон 7 вара ана бе акай манучери девона меган акай манучери девона шуди беақли ҳама дамҷа деҳқони беақл нест деҳқон чо таиро зад 7 вара акай манучер чанд сум мепарта агар не 4 ҳечка надорора бародарои ҷон мекашемеш 4 ягон кас ҳаста ё неста кадоме бародарои ҷон любой тринка мезана болои вигриш ин ҳози мисол 5000 любой тринка за бо 5000 дига болои 5000 падарка 10 та 3 туза 7000 ба 6 мезани мақсад iPhone 15 Pro Max 256 титан титан агар акам чорам бигире бе ҳад зур мешава хайли лантона чихелай бародар банаге ки маҷбур мекунад мерем радной мекашемиш кадом мезаним ушаки мерем мезаним шероина калав пус ягон кас пул мерава шероина бикаш ака намегира ҳеч кас бикашимиш ака мекашимиш ака кадом мезана ошаки ҷону шава кадоме пул мерава бародарои ҷон марамат кина пул брава ҳамада бурдбурӣ ҳамада омад акаҷонои ман нашида Какие мужчины, акай вали 00 акай ки 900 намче акам 4 варадро аста ко کامی بگم کدام بزنه شروع نارشا که جان شما رقمی چند بود 35 گرم نگاه کس پول نرفت 22 10 حرفه جان 11 کجا 22 کجا 21 کجا 10 کجا 21 خرید میگرفته رقمی 1 5 هردش اکای محمدی اکای اختار ببینیم سمی هسته یکون کسا کو هفت گیر هفت تمام کجا مرمه خوشمنده سر کردن که موزه سر شکن شرای نمارمه چک پرتاق خودت 900 دوری اکا جان چک پرتاق
1600 که چک پویتر کنیم بپریم مریم شرینه دینیسمی ورد راست رکه شرینه مرم خیلی فرماد مرد کی؟ ها؟ شما سورا؟ این چشمان ده پبسه برادرای جان مریم شرینه خوشمنده سرکه شرینه مریم کشم شرینه ده ونیمسیمی ورانه بود الحمد لله رب العالمين الحمد لله كيش بطال ليس بطال كريس ما سرش گذاشته لا ما را کوش سپونه گرمج خوابی خودم کیف میکنم بیست ده 21 رقم دو چوبه یک و شواتا من روزیانم بکرد نخفه خواری بر چشم امرا پاشنده سرکه که مجسه شکن شرینه مرم من گره نیرم خکو چستوات کردستم گریب بسری ما آمدست گره نه چستواتی وزبین کردستم گریب بسری ما آمدست زندگی چیست پس مکلم اشو چوام به مروبت کاشنده سرکه که مجسه شکن شرینه مرم
چش ای دل رنج از به کسی خدا با توست فکری نکن تا قصدی گفتم بازی همون اکسپرس هم بودی باز نرسی مگه بی تاقا ما خطیفه اوه نه دیدی پتانه من بیسو خواهم که بنویسه ای دی اون پتانه خشنده از سر کرده که امروز سر شکن شیرین مرمه اوی دینم دیوانه ای خشنده از سر کرده که امروز سر شکن شیرین از کانال فیده حرکه اونو بینی او بینی آوی خشنده از سر کرده که امروز سر شکن شیرین مرمه دکا جان صفون شروع نری حرکت مرمت برادرم
نر بینو نر کلا خیلی بکوزم. دو چرا مرم صد فایز میرا پروسا میدونستم خودم رد خیلی چقدر پرسیدم این من مقصد جبا کپ چپ که کار میکنم دا یکم نقطش خطا نبوده یخی کردستی ای دل نراجنز به کسی مثل تکل تا با تو فکر نکنم نا کسی گوش کیفو تگو تو هیچ که تو که نمونده تو پروسا دکونه تو قی برای همی دیدی خیلی نیده شد تگو خیلی پیشمو بیا تو خانه میمونی
برای تاوت شیطان برای دنتیری مایان شعرهای نریاره کم محمد چند سر کردن که امروز سر شکن شده نه شعرهای نریاره کم مرمه
سنت دور شده میخونم میخونم برو میخونم الف بای صورتش جدا بیشد читаю, почитаю, четко читаю. Короче, письма. А то не говорит, на это засунув и хоромой, так, а это. Марама ширина хашманда стара, когда кем уже саша ширина марама.
yaşandı sarakadaki muzu saçakan şerunu var ama. شیرین آریا رکادکو شیرین آریا رکادوچو
شکر جون ما با ما بینی اطفال نمتیم مفهوماتم از سبیل باد میشم اصلا گاز بتمام چیگه پایی ای سر تو بگا نه نویس نه لقا دلم نمیشه من اقورات کنم просто آدمی که اقورات چی نیست نداره که دینه یا شبکه کردیم مقصد خیلی بد نجدیم بعد خیلی مدنی چیزا مثلا خیلی کم اکر یا شبکه کردیم Dil baya. Gördüğümüz para. که خیلی نمیزه با خدا тогда عموما نمیزه با все будет хорошо но не сразу الحمدلله иншаллах یکی مثل مگره بچه باقلم ای دیل مگر خلاص دیگه چی بود حد بدن دوست همین سبب چه بود سبب اگر دینه همسایی نباشه خدا بدونم یه سبب دیگر باشه بگو ایزون نکش چی ایزون نکشی؟ Böyle
دیدی؟ نشتا غیره چه نمیکنم یا پراشا بیاره صفوی
شایدیمدم بیگم. Zalaтой. Zalaтой. Korknud.
همه چی را دارم.
Yo try camera man. شش زدم خیلی برام آمده که یه منون بکشم شن تلفن زدم من که محمد میشین یکم دو بیست سه یازده چهار بیست پنج یازده شش بیست هفت بیست یک بیست سه یک خوش شد کنچه زن یک زن دسته دکه محمد که جا خود بشینه که یکی برای گازه که جا خود سرویس سب یازده که سه تا دمه بیست بیست ده بیست بیست یک دکارو سه تا دمه و شاید اکم سه اکای برای گاز بگیشه سی و یک یازده
10 12 20 تمام براتن 10 Kadınlar kim olmadı? 20 da kartı alış bu şarkıdan kapaş نیست Çek ve parti kim olma? 14 Şurada. Kim olma? Çok sadece kim olma? نه پرتا چوه همه پرتا که 4 خطی کن 4 زده کنه کجون بخشی نه 4 زده کجون 12 10 20 22 20 20 11 21 رقم یک و شاد که محمدی چهار پانصد 200 که محمد استده اکم اومدم جسته براتم 20 12 20 20 20 11 پانزه 10 رقم ده که محمد من شده ندارم رقم 12 20 20 20 22 20 22 همه تا برم بدرین که جانوی ما میرین اکوا همه تا برم بدرارم اکوا میرین چور پس براتن و خیلی مرا برم بدرارم که یکمش دارم خیلی هر دامه کشی میریم برادر دامه دو دام سه دام بیش داریم فرق ندارم مداکو رقم 4 اجداد میکنیم کی میگیره رقم 4 اجداد میکنیم کی میگیره کو پس برم اوکی کی چند داره که برخواه در آخر رقم 36 چی میکشید بابا که 3 رقم دیگه شو کمش رو میخریم برادر هم بوزی وره دارد مقصد هر دوتون دامریم میکشیم کدام میزنی اوشا که جانو چاوه کدام میزنی رو افتاد نماشه باشی بکنده کدام میزنه شروع نماشه که جانو شاوه
بریم 10 20 7 21 بریم دال شرکا شد خواهی هم بی محمد 400 12 20 هست 10 31 20 35 31 20 20 10 20 22 22 31 محمد نور دوازده پس 21 31 21 10 20 اکر محمد پس پفتور اکر محمد پس پفتور اکر محمد پس پفتور اکر جان یا اکر بیده شیرنه پس دکجان خواهش مانده از سیر دکجان کن ما را گیریم بود سرش کنیم شده نه نخوره ها چی خیلی برای چی؟ شاید بکن اون تایی کامنت اونجا بخون بودیم
ای شاید بخور چه باید ماشین تو مکنه
جان میگم رقم 4 گیریم ترکه مقصد کجونی من میگم رقم 4 گیریم تا برادر آدم اومد به تیمشه که چی گفته مقصد جداد کردن هم بستیم چی گفته کجون تمام کجونی اوکی ناس 2 4 300 اوکی ماما 1 5 6 که مامدی 1 5 6 1 500 چی باید در افیر چرا خوشون شما بتر نشان بهتر کجان کجانی من خوشون شما بهتر کجان که من چه سواف 800 راست کجان کارتا و سویبال رفته بودم چهار ده که 5 21 که 6 22 که 7 20 که 1 11 که 2 21 که 3 31 33 که 1 200 100 روبل که اناس 1200 که احمدی ده کانال دا افیر رفته سر برای من 20 که 21 که 10 که 32 که 10 21 او کانال که نموشه که جان ترینکا 01 بزا که جان اکه کی 100 روبل دیگه میپرده اکه اناس
نه که از ما میزنم اکه وای شرایط میکنم اینم جای اگه چی میگیسم اینم یه خلاصی گردم مقصد اکه آدمو دایجه هست اوجه دا کی بزدورم اکه منو چیر داوش اساسا همش دمیه اکه جون برایید میکنم ده شوگا بیا اینجا اکه پول تفر تو یم اینو تلفن اول در تلفن تلفنش از بکن اکه جون این ننویستم اکه منو هفت دارم از 600 400 رام خود خرک مکا تا 900 من این شرای نه میبینم برای موندی شب برچکه میریم برادرای جون ای رقمی تک چند بود زد رقمی 7 زده قدم میزنه شرای نبوشا که جون شوا همه که دو بود بوده میریم ای رقمی 1 22 10 33 21 20 10 20 میرین شیرین هر دال شرکه جونو کدام از میزنی برادار جون اشاک جون 4 3 زد میریم ای رقم 4 یا همینون فامیلاتون همین اسمه که میریم دالشین دست صدکه جان 6 صدکه 1800 آشا و تکه دوازده که 11 که 10 که 11 که 10 22 10 12 غم دو دیدیم 22 اکه ناس
دیدی 22 غم داد با میگی 22 من غم نمیتونم دیدی چه غم داد که مریم شرینر دل شکا کدام میزنی دیگه سکنی ردنوی اشک جانو چوا که از دیدیم همه دیگه چی بگم کدام میزنه شیرین اشک جانو چوا میرم سی ششصد که هست 300 1600 20 که 12 که 20 که 22 که مثلا جکپوت های نغز موندگی ما که ده 22 که 20 اکه نه قریب میزنی اکه جا قریب شد که همی وردور شواده اکه جا 300 هم همی دره اکه امو چند که زده گه که روسیگه مرده گوره که رقم 24 که یعنی سمه دروریم دو میشه یک گلا آدم جکپوت بردوشته گه که بوجی سکته نه جکپوت چه کنم سکشه مرین شیرین دال شکو 300 همش هم ادراره خوش هم اکه نیست نو میشه اکه جان الناس همیستنه اکه نسو که اکه گرزو 300 اکه جان خواهد رو دروریم 100 اکه هم ماشین اکه میشه که صبر اکه نیست جان اکه نو میشه کدام بزنه شیرین رو شکشون شما همه در ورد بوده یازده کجون 10 کجون 20 که 21 کجون 11 کجون 12 کجون 21 که 21 و 21 ورش نگه که نه صدی مرم از چرای نه نه صدی اکه منو چر نه که 7 دو کانال دا افیره اکه نه جان 5 که چی؟ در تو مراقی میرم در دانش زیاد باری رفتنی چور دو وره تمام اکه جان 1800 بپرتن اکه در دانش زیاد در دو در پاندگی کده چی؟ چنشم اینه اشمو یسو کنم چلو کده؟ مرده من که بیچ نیا گون بیچ نیا صد فوزی چشم دنیا دا باور کردم خنده چشم پیستست رنی؟ ها؟ بودی؟ نه بخبا شنو صد اوه صد فوزی خیلی شد رمت کرد تا همون خلقب میبیل نقش دارم خیلی شش کنم یا فیش چی بکنم مرده گوره bu name mi questa che ti ammecciona fai каждый день это последний. А ты будем раз разобраться.
آمده که این روزی اینجا تشتا یک روز هیچ کنم میکنم پرستم وقتو وجود قایق نه کدام میزنه و شک جان شوه همه بول باره یکم کس کتی یکم کس میگه تا باید را نمونده نمیدونم برای چی راتان موندو 100% جواب میکنم جواب میگی هم سرد گیم پارتن میگه یاد شما در صورت نگی همه شو کریسو تو درومه چه مونده خیلی درو ماده بران برات هم دارم من تاش خیلی کنی برادر با برادر تخمی پرپر میشه کدام میزنه شروع نرو شک جان شوه همه بول باره اکا یکم تطفول میرویم جداد میکنم شش از اون میگیشه ولی باید ترینکا زدی برادر 4000 میگیشه 4000 میگیشه یکم کس پول میرم از فرانک نه 6 تومنه هم دارم 6 تومنه اکا جانا ویگریش الله خیلی چیگر بود خیلی کنیم Asa agam kasa agam sumi paisa brava paisa meriya چرا دوکی اما هندی خونم paisa meri chane mini avlanin kananananin hananana hele zamana hele zamana hele zamana اکا ناس نویس اکا جون وای تفاهم همه کفو میگه چی در کن چی در کاره پشت سیده 21 اکا جون 22 اکا جون 20 اکا جون 22 اکا جون 10 اکا جون 11 اکا جون 20 اکا 20 هلا زمان نشد کن hele zamana hele ramana شروع نر مرمد تلفون اینجا میسته تبا زره دامونو داره نداره داره 28 فویش مانم شاخ مانگی ایزا چی داره تا کامش تلفن ما پدتا مون در اینجا وقت نمیرسه بازار او موت چندی ورم اکجان ور سسمیه اکجان سسمیه اکجان مرمد ورد رو باشه حرکت میکنی برادر جون یا تا ایناست داره ایناست چه گاوی کرد شما دارو گفتم کی؟ اوکی کی محمدی دو سی سه 200 دور برد او علیکم السلام اختی رنوی شما جا که مرمد شرکوی نه چکو کلخه اوج بلند درکا یکی شش چند میپرتم میزنم اکجان 3700 200 دارم 3700 اکجان مرمد ورد راست اسمی اکا جانو شکر گشتم اکا جانو نمیچودا پیاده و داشت مو و پوچوی خیلون چندی شد معلوم شو سسمی اکجان مرمد شرای نخواهشان در سر اکا دیگه از دست میپرتم نزد بعد دست میپرتم خلاص ایگه اوکی اکا حیات مال بار اکا شد
اگه برم ببینیم کوشانه که من میشه اوشا کوشانه که من ببینیم پیتوخ کانسیره ماشاءالله بیش میگیم جانش دمیدیم تمام اکا جان نکی معیادت نبروری با اکا جان تو بروی ای شما چیزایی خیلی شعرهای نرسه‌ای و راسته 4 0 شبه hoş meşebe. 20 tane girer adam. Biz de gula meni gula. هلا زمانه هلا زمانه کفون پنج کسته کفون نمیگه اکا جان Hiç kendisi دیگه. کفون باشم کفونیم اکا جان بس پرابلم اکا یا ای ساکتا باشم کنم کفون باشم اکا جان بس پرابلم اکا Ses mi ya? Zerbi sevgili. Omuzda yakını mı gireyim? 15 تا 13 ماش میشه Sevdim. ای الله 13 اکا اوشی بس پرگدلی میشه و تا اکا Zeyni mazara şevazadagi de mere raqami 6 زدگی داروش اکای محمدی نو اکای کلام میزنه شعره نرو شاکی جان شاه و چند بار گفتم اون همیشه ما کتفهمش کنم Tutmadım. نه در پدر جان اوکی دروغ نگی بر پدر چور بومه ای برای چکا تو بویی که دکتر رفته آوردی هم گفتی من دکتر دارم دیگه ست حق بخیر بوی هفت خند از برنامه کدام میزنه شرایط برای چکا دادر نگفتن نه تو نگیر نه بود یا هم ماهی دیگه از برای چکا باش و کارت نیم یکم کس کتی یکم کس نمیره وکو هل زمانه مرحمت اکا جانو خوشمانده سر اکا دکی موزه سر شکن شده نه خرای اکا جانو 13 سونه بچه زدگی ده هاش گویم اوخی سیزانی مهارت هایو شدیم نکنیم تیانسول پتران اینه کفون زدگی ده ها شود تمام اکا جان شک پتر بارو 10 اکا جونیمه 11 اکا جان 11 اکا جان 10 اکا جان گپا بی بنامیه رینوند هم ایدونه شیروی نرچه خیلی که هم بیس نداده یازده ورکه ایره
رقمای بویی در جای استودگه گپ ندارم کلمه کاش دتا دار یا مینو دکه صبر هم نکنی اکده کمی ها فکر من چه رقم یک رقم محمدی گوزید کو هلا جوان اکه که اناس مقصد اگر درم وای کرده درم مقصد بود درم بازی کردن که اکه باز زدی با منوس میکنم یا اسمت اکه یکم جو تمام نباشه اکه چه نه اکه جون ای وارا هفت اینه شش نمیسمی اکی آتای مرم قمار باز اکه از بود را بگه بچه هم بگی سهر می پرتمود بگم نه ما میرسی که ما میرم نه نمیتونم اکه ای وارا سلیش کم ای بعد اکه اوی اسمش در گفتیم که اکه همه دوشه ای وارش در نمیتونم اکه جون وقتی خوش اکه جونی من خوش شدم یا تیر زنم با مرو بپرم سرم دادم وقتی نمیتونم اکه جون یه بخیم سپیم نداره یک بره چی فهمیدم اکه جون صد مقصدی یکم کس مثال نمیته خیلی اکه جونی من حیاتی بکن یاد بودم درو نمیشه اکه جون برم تا اکه اخدوی سلیش کم بعد اوی اسمش در کو خپرم نمیدونم اکه جون مثال گریزن استی اکه جون سلیش کم بعد اکه نمیتونم اکه میزنم به برو میگریز میرم بای تاگی کانالی مرم نیسته که مقصد ما وروچات کنم کانال اینی برچکه یکه میتونستم چی بنیردم چی اکده یه نوجه تو دخصمه بدرون برمیو اکه نولیک اکه جون ما میم اکه هر یک از مثال خیختیتسن خود جوجیت میکنه اکه من خودم با یک کانال کار میکردم 500 روبل 500 روبل که همه چی نبوده که برش گذاشته که بدم اونجا یا کده دادم تا ها زیاده نمیداره که از سلام تیا کش ارده شده تیمش میره و یا کش میکشمش دو کسا کسا محمده که چرا نه گفت چی که گفت و چه رو بود خواه زنه به دست آمد این میشه و دارم سگی همه سگه همه صد دارین میگه که همه کسا اما او یا کدنو درکه پرام نشوه برم درکه پرام نشوه برم چه خیلی اکه؟ بله همین هیله خوش بوده و مشت رسید هیله خوش بوده و مشت کشتی ما اصلا خیمس صبح داره که او رو نیالی از سیاس کنم براتن در ساعتش کنم حال تو تو جیکسام را میاد مقصد نمیاد بزنم به پاوگارو دیگه در ساعتش میکنم یک دو در ساعت میده اجدو نکیه اجدو تمام این بچه بره ده گیر که پرو نشیم سلاوه در تویچر میکنم میپرتم اکا جون مقصد اکا جون چی بگم اکا ششینی مزور اکا جون من خودم اکا اینی میروز من در دست اینی برچکه کار کردستم مثلا کانالی من محکمه یکا کانالی من کار نکردستم این برچکه روزش دمد 700 روبلی 500 روبلی 1000 روبلی میته و دم یعنی گشتم اکا خود من وزم پرتفته
در کار شد پاسپورتم نه اکا در کار نیست امرم تاکا اکا کی نوشه اکا نیست ردنوی پروست اکا جان اقصد نمیشه ردنوی ما اکا مرم تدن گیر شرینر سیریوز نامه پرتانسو مبرد ما اکا گریستان ما میگم که ما در دست این برچکا کار کردیستم این برچکا بگه بگیشم میگیره ما در فار نداره اکا این ما در مقصد این گپ چپ میکنم ما اکا ما اینا بگه این می برچکا کانالی همی های اکا ما مقصد در دست این کک شوگرد کار کردیستم اونجا ندیدستی اکا جون مقصد شتاگی هم خیلی پروس اگه آزاده اینم شرینه را اگر بگیشه اکا ما بازار نولا اکا جون مثال ما در اینی اولیگ میتامد اکا به تشویز گذام برچکا تا برچکا چی گفتن دوره؟ چند سال ویدیوش؟ چندیه؟ ها؟ چندیه؟ ششینی مزاری بخوام گاو زایی اکا ما در گاو نزم ما گریزا نیستم چی میگی اکا ما در خیلی کیت ما نزم اکا را بگو چی میگی اکا را میشینم اجداد کردم اکای ما مقصد دو کس مدره چند سی میشه دو کس چند میرسه دو کس دزن دو کس تقسیم که چیه؟ واتساپ را بریم اکا را نیو خوی اکا اول در واتساپ بنویسو که اکا ما فانا نکنم نه اکا توری اکا جون گپ دینا دکست ده اصلا تکتی اکا اینه اکا جون تماشا که 13 گفته بودیم اکا پیلوس میکنم ششینم مینوش اول پیلوس میکنم در بایو ششینم میکنم تازه مینویسیم 20,000 میشه اکا من نمیدونم کتینی دودار از بیرت سا میکنی تو ما دمو پایین خوش نیستم برادر این هم مثال 2,000 شنی دودار خودش میگیرم مقصد کانال من نیست برادر ما در اگون چیز ما در یک چیز اتویچت میکنم ردون مقصد هم ششنیم سومی مقصد چی خیلی نه گوش که 6,500 تقسیمی 2 میکنم تونه 3,250 مقصد هر دو تون میدرونی کتی برچکا اینم برچکا خیلی خودش میدونه کم و که کوریگر بود در دست همیو کور کردیستیم 300-400 رو زدم خیلی خیلی کرده که خیلی وقت تقسیم بوده با رزبیرت سندم اختی کریسا اگه سمولی کارتون بوده خیلی من از کار زده چی دست عیب کدگی زنپت کدگی حتی شکر خیلی تا در بنویسن خیلی دیویژنی ها اگر این واتساپ چوری کردن خیلی واتساپوی دیگر رو خطی میگذاره نه میگه پاسپورت نامه پرتون تونه پرته یا قبول اینه اکا جان مقصد این اونجا کتی هم دو دارگ رزبیرت سکنه نکه همه نشته گرم مقصد که یکم جوی بایش نیسته من نمیدونم من مقصد در یک کار ندارم ما در کرتکشی خودم اتویچه یا خید که دوسته نکه مثال از بینایسته که پیچه میکنم این دودار میدونم من کردم اینم جاز 5 نفر داره گوه بپر بوده میخوا گوه ما میترو آدم شما بیم هایی مینوس میشواده ردنوی جنو ردنوی اکه اناس بنویز گه پیچه پیش کنم مخه ردنوی زمن رنجیدن داخل برای چیست زمن رنجیدن داخل برای چیست بیا کم پرتو یا بکشیم شکر جان مقصد اجدن ایدنمونه خدمونه یه برادارو یک گلان اکه و زیادتا کم میکنن کش گفتیستم
یه بچه تریوگش در دارم که اناس کن جوابی اگر اگر بدونه مقصد دکاس مدره دکاس بود ای شو گرم مدره چای گلی خوش اومده و چای گلی اوکی شگی کوکی شگی کوکی زمان سیاس که دستم رو کتاب رو قاب زنم چون که خوش اومدی اپا پدرت نالا خیلی باقف نمیگه خیلی قریب خیلی مگون گفت ببیزه بون وکب خیلی بخشه کنم نگو خیلی تمامش چو کدی جونی من اکا اناس داری نوتانی دوداری نوتانی مقصد داری نوتانی کی مقصد باید داری تونست دوداری دلی اک مقصد که اوی کتش دیگه نیستن نوتانی اوه معنی چخی نوتانی چخی برای چکا تخونی کشی کردم اکا واتساپ نمیشه زنم اکا جان بیا نمرو تبت ما اکا در این واتساپ خود منه اسمی تا اکا که واتساپ هست کردم تا نمرو چوکد جونی ما نمرو بخشش اکا چخه اون تلفوناتو چوب نو اکا اناس نمرو تاریخ سه تا نویسنگی برودار ما در ایجاز سخرانی تشکنم سه تا بنویس اکا چه مقصد برای واتساپ نه یا واتساپ دیگه کتی فنیمان یا لقد مکنم را سویاز نسویاز ساعت سه میشد برای فیل تابا نمیجا یا چه جونی من از بیرد صداریم زنم جون امورا مقصد بگیم گپ چپش کنیم و ساری اکا کی اناس ماشه با توبا انا با توبا چی با توبا جون دکسی رو پارو چورو با که ردی شده یاد یاد گیرید کم که آخه خونه مکتب نه خونه تیسایی بچه فریستایلت کاری نیه فکر چون نه زیوش اکا نیست دمجا هستیم اوزی واتساپ می نویسیم داینی واتساپ نویس یه انقدر کلوشت میگی چرا تو کشتی کنم اگه جمعه رای تو لجونی ما برادرو ششینیم هزاری ورای برادرو یکم کس هسته اینه می نمرو دابه نویس نسده یا سر 29 66 چیزنه واتساپ یا سویاس سویاس که دیدی بنویسم کردن دیرش که عشق بدم چون بلد از بجانی من هم یکم بنویسم کیو دارید کدیرم؟ دیدیرش که عشق بودم بودم مخرا بکشتم بیارو چی کشنش برچکا بخت خواستم بایشتا بازی پرسه باید یکم گیر شد یکم گیرم شد بازی پرسه کشی مردم دامتر از اگه اکر مقصد کمی پروفیل بهته نه یکم پرو سنویسه سجانی من اصلا مگه که چی واتساپوتون تمام شبکه تمام چه بدرو نه جونی من اکا کی اکا براتن بیو اکا ناس میکشه من بوزی پرسو یارس می مقصد گپ چاپ میکنیم اکا دالچی اکا با آبودی سفر خید کردوستی اکا جو مقصد جدر نکنیم رفتنو نمیدروه بارو چی؟ چی؟ واتساپ نبود یه واتساپ اختار نداد دیلو چی؟ اکا مردم در واتساپ بیره حقوره دوران ای شده کانال تنلش کرده نه کانالی مرا محکم کردم که رفته که پول آمده که
این مانچه بودی زکی من پول مپارتو کی؟ کاش میگه خاطره آزاد نیستی نگفت یه که قیجداد کردی او چوکا ای چی بگم شم مقصد من بنویس بگوشه اگر پاسپورت دار کن بوشه بگوشه کی من بود اکجان مقصد پاسپورت هست سازی پاتو خید کردم بینیم همی بس میکنه گوره نمیرم ها پیشیت خید کردم کاشی دارم میفرد کاشی جمعه سویست که بود کشم ای مقصد یک کدام کشم کاش اکه اناس دره کتینی شف مقصد پاپین خید کردی اکه کتی تانه شف مقصد کتی شف پاپین اکه جان 3200 میرسه تونارد کدام میزنی برادر اوشد چوان برادر در بگم باشی اکه اناس همجد از سیرد نو از براتان قد سیاست که استم از رو چخچونه سیاست کرده سی ای سیاه که ما چرا قرآن دور بودم جونی من چوکا دیدم چه بگم در چه مونده کنم در چه شدی چه گنده چه دیدی فریسه گنده چه زلطای نه کم در چه زلطوی زلطای دختر میشه ساگره چه تا این مرکب تید ساگره چه نمی پوبلیکا رو میدونی نموشونه چی بخونی part of the macaco take that's a kind of thing ساگره چه تا نمونده شما داره دیگه بچه کار میشه نه نامده که جون میگه ابلشو من فریب کرد چند خست داریم یکتون کدوم رقم را کدوم رقمی هفت یک میکشم یک میری مکو اکه نه سی شف میگه که پاسپورت صورت گیره وپین بعدی بازی میکشم میرم و میگه چی خیلی براتان که نیامد اکا خیلی میدونی که با دیگه نومرو سیاست کردیم بلبای ویدیم اهلیو داریم برا که ایش شدی یا جوش نه اقل خرزون میشه شدی را چی میگه؟ که خیلی نگاه که مقصد نیا شدی چی میگه؟ شدی چی میگه؟ نه شدی چی میگه؟ کسی که شدی شده اقل بگیم میشه شدی چی میگه؟ زالاتوی شدی به اقل شدی به عقل توری بریم اکا جانا برباری اکای من چرجان براتان آمدی بخدا اکا خورا نکو خمی نه برات چکار اقلا نکنه اکا برات به تشویش ما اکا تشویش نمیکشم جیزم ده اکا پرجوت همه شف میکنه کتی مثلا گپ چپش کدام میزنه اجدا من چه بخدا شده. اومدی نه شف چی گفتن داره مثلا به تشویش میگم ما تشویش نمیکشم خودت میدونه همین برادر مرده که سلوش هولای بخوای Zaslava da любой положение. отвечать باید که مرده که مرده که میگم همین دیگر اکا معامله در گردیارچه کدام میزنه برادرای جون 18,000 رو شوه کدام نمیزنه پرو سر و افتاده نشین شیروی نه ده شده خرزه کمیتیم دیدی خرزور مایی اکی اینگه چانسه 6,000 بوده 10,000 بوده خرزور اگر باید یه سمولی بیاتی تا ده اکه ناس کتی شیف پاپی اکه آن شیف؟ دحسی میشه هم برگه زدیم شوالا نه برا چخه ده؟ چخه شیف ده میشه؟ 18 میشه هیچ جمعو برا چخه قدر سامون شوی تامون هفت یک ورده بود میریم یک رقم شیف کتی اکه ناس اکه ناس کتی شیف پاپی ده خود توقع نیستی بولا خودم توقعیم زنه گوی که پلا باشه توقع اسکنی خدا توقع اسکنی خیلی کادوسته نکن میریم رقم یک نمیگه کن خوش نکشتی و خیلی اکای من خیلی اکای چند بلوچیسی که خیلی حکومت کردی خوب بگوی 11 اکا جون رقم شیف کتی رقمی اکا اناس شیف کپنی برادر شیف
اپا مقصد که ما سوز ما پجوم مقصد خیلی ده شف یمین شف عصبی نشازی یمین 10 11 18 هزار شوه نموشی شوه نارد بینم اکای محمدی جان اینا کجام میدونم بعدی شف کی داده آشی شوه که اکه مادر برادرها آشکی جان چوه 11 هولی سر بشت برادر اگر دم زد میگفتم شف جکیتی نره آش چوه ردنوی برادر دلشی میریم آش چوه اکه نسبتی تموی بزه چی تموی بزه؟ اگم چی تیمه بزیدم زوگ خواب دوام دازی بازی پرستوی دا میریم شف ما کلون وای ای قول به شف اکه من چرا پس پفتوره؟ اکای من چه پس پفتو ما بذار خیلی کیف نمیکنیم باشه که هم از پر بوشه و مقصدش نی کنکریت نه ما دیویژن کنیم بخدو شف عصبی شده شف به عقل میگن پس گپی اپا را جواب کنیم اپا بخدا ما ای اکا بخصا قطی کلینتو میشنه کن که چخ صحبت های گفتی گپا که مرشی جوجیت سمکنیم مشقای جوجیت سمکنیم ده براتم اپاش کرد شتال نسته اکای محمدی شتال نسته اکای محمدی اکا خیلی اکای محمدی پلی خیلی با گرفتی رفتی اینجا نسته بر شفی مودا شف دایجشته اکا شفی مودا یکم چی اینه اکا بخدا ای شوخی میکنم شیر مادر علاوه باشه اکا رجوع ندخه اکا دارم بسیار گم کتی دخترایم نه اپا بخدا ما دختر بینیم چوار میکنیم همه شادی گفتن اگر از بتنم تا دیگه چی میگفتم گاوزه بخدا طول ما دیدم بخدا خواستم شف فراد میکنم واسه بدون که دختر کلام ما دوران حقارت میکنم میبرم عصبی نشن شف هم شونه این روی خود تو انگار با کلو جداگی میشه شف میدم داره شما باشی برادر خدمت میدونی که اکای کی برادرو خلوصی گپ یا کم محمدی هست یا که بکنی واتساپ دایی همونی بله نویست چی نیسته چطال برای بازیگر اکای محمد بارم فراموش نکن بله نه مادر که بخدا مادر بله چطال در کن نیسته که آشتون شمی شما رو از بیرتتون یا آبشی از ایکتون توگری شم که چند سمت 18,000 باشی آبشی 18,000 بود بوز داد اینستاگرام رقم شه دو چنده 10%. اگه 10% داد رقم بوزی داد اینجا مردم ما چطور گفته است که تو کجا برو مدیگو السلام علیکم پیریکو چوکا ده که محمدی هم من رو نیه که سلامتی چخاله هم جیانو سوزن انشاءالله که 18 تایرون نداری این مقصد یه رقم اختا پفتاری تکدگیم ردنوی مقصد رقم اختا 2 3 4 7 خولیه برودار پس چه کنم بازینگه اکازی رقم اختا برودار مقصد بای چی میگم بازیده نه گفته هیچ کنه نیسته که تو کختی گفته سم که دالشیه که گاز ترمز خیلی اوزیه که بازینگه یادم شب نایستم که گاد نیسته یا که هم نسا چی خیلی کنیم که چطال میگم چطور گفته اشتر بیانگی ای لو شاگانسون بگیرم بتم شاکش جیلان چی خیلی مقصد خود چی میگه که که گفت شیف دامتر گفت 17 ترکه تکنم تمام که بیست یکون اکه هنس بگیرم تمام اکه هنس اینه 2 4 اینه اکه گرفتمش سراغ داسه تمام اکه جان بازار گوزیدگی اکه جان بازار او گوی میفهم تمام اکه جان گرد نیست اکه
اینه اکا وشو چوان اینه توره برادر وشو چوان اما ابداتا میپرتم اینه صد فویزه اکا روشن که در کور نیست اکا همی دلان سلامتی دوش اکا و یاسم نیمس میشه اکا گاب نیست اکا اوشاکی جون چوا اکا بدروی فیرده سویاز زیم اکا چطور یک راست مایلوی پلشتیه تا السلام علیکم و رحمت الله و برکاته چکره جی سلام علیکم جایم و مقصد اکا جانو 3 و 7 موندگی اگر یکم تد بگیرین مرامت میکنه ایشه ایشه بکشون ایشه کی معنی نکرد